ኪኖ ኢሳያስ አፈወርቅ ዘላ ኤርትራ ኣብ ኣፍሪቃ እቲ ዝነውሐ ኣብ ስልጣን ኣራጢጡ ተኸይቱ ጸኒሑ ዘሎ ፕሬዚደንት ቴዎዶሮ ኦብያንግ ዝተባህለ ናይ ኢኳቶርያል ጊኒ መራሒ እዩ። እዚ ኣብ 1942 ከም ዝተወልደ ዝነገረሉ ወዲ 80 ዓመት ፕሬዚደንት ካብ 1979 ኣትሒዙ ክሳብ ሕጂ ኣብ ስልጣን ዝርከብ ዝነውሐ ናይ ስልጣን ዕድመ ዘቝጸረ ሰብ እዩ። ንሱ ነቲ ቅድሚኡ ዝነበረ ኣክኡ ኣብ 1979 ብዕልዋ ዓልዩ ስልጣን ጨቢጡ። ኣኩ ኣብ ስልጣን እንከሎ ዝተፈላለዩ ወተሃደራውን ጸጥታውን ሓላፍነታት ድሕሪ ምዕታር እዩ ንኣኩ ገልቢጡ ኣብ ስልጣን ደይቡ። ቴዎዶሮ ኦብያንግ ቋማዊ ዲክታተርያዊ ስርዓት እዩ ዝመርሕ። ዒም ዝበለ ይተሓጎም ዝዓይነቱ ጨፍላቕ ኣካይዳ እዩ ዝኸይድ። ኩሉ ማሕበራት መንግስቲ ኣብ ትሕቲ ምቁፅጻር እዩ። ዝኸፈአ ገሰት መሰላት ደቂ ሰባት እዮም ዝካየዱ ኣብቲ ሃገር። ብሓፂሩ ናቱ ንነዊሕ ኣብ ስልጣን ምጽናሕ ነቲ ሃገር ጐዲእዋ እንተዘይኮይኑ ወላ ሓንቲ ይጠቐማን። ከምዚ ናይ ኦብያንግ ዝመሳሰል ዝነውሐ ኣብ ስልጣን ዝጸንሑ ዲክታቶራት ካብ ስልጣን ኣብ ዝእለኢሉ ዝኽሰቱ ሽግራት ማእለ ያብሎምን። ከመይ ትቕንዩ ዝኸበርኩም ተኸታተልትና ኪኖ ኢሳያስ ኣፈወርቂ ዘላ ኤርትራ ብዝብል ኣርስቲ ሙኽታር ዓሊ ወዲ ዓሊ ዘዳለዎ ጽሑፍ ሒዝና ቐሪብና ኣለና። ሰናይ ምክትታል እናበልና ናብ ትሕዝትኡ ከነሰጋግረኩም። መቸም ኢሳያስ ኣፈወርቂ ክላዓል ዘይደሊ ከም ዘሎ ፍሉጥ እዩ። ደገፍቲ ኢልና ብኣልማማ ንጠቕሶም እዮም። እዞም ንኢሳያስ ኣፈወርቂ ዝደግፉ ብዙሕ ዓይነቶም፣ ገሊያቶም ኣብ ውሽጦም በዕላቶም ዝፈልጥዎ ምኽንያታት ዘለዎም እዮም። ገሊያቶም ብጀካ ኢሳያስ ካልእ ኤርትራዊ መራሒ የለን ኢሎም ዝኣምኑ እዮም። መበገሲ ናይዚ ካልእ መራሒ የለን ዝብል እምነት ብምንታይ ከም ዝግለጽ ኣብ ቀጻሊ ዝግበሩ መጽናዕታት ክገልጽዎ ተስፋ ንገብር። ገሊያቶም ድማ ኣማራጺ ብምስኣን ዝድግፉ ኣለዉ። ኣማራጺ ግን እንተዘይፈጢርከዮ ከመይ ኢሉ ባዕሉ ክፍጠር? ገሊያቶም ድማ ናይ ምንባር ህላዊኦም ምስ ኢሳያስ ስለ ዘተኣሳስርዎ ብዛዕባኡ ዝኾነ ተቃውሞ ክሰምዑ ኣይደልዩን እዮም። ገሊያቶም ድማ ክሳብ ንሱ ዝሃለወ ይሃሉ ምስ ከደ ሽዑ ንሓስበሉ ዝብሉ እዮም። የዋሃት ኮይኖም ደድሕሪ ቤተ ዘመድ ኣዕሩኽ ተኸቲሎም ዝድግፉን ኣለዉ። ብኻልእ ምኽንያታት ዝድግፎ እውን ኣይሰኣኑን እዮም። እቶም ዝቃወሙ ኸደ ኣኢልካ ምሕታት እውን ጉብእዩ። ምቁዋም ንቡራት ተሓሳስባ ደቂ ሰባት እዩ። ምድጋፍ ጥራይ ንበይኑ ክህሉ ኣይክእልን እዩ። ልክዕ ከምቲ ንምድጋፍ ዝተፈላለዩ ምኽንያታት ዘለዎ፣ ንምቅዋም እውን ዘተፈላለዩ ምኽንያታት ኣለዎም። ኢሳያስ ኣፈወርቂ ዲክታተር እዩ። ዲክታተር ማለት ዓማፂ፣ ረጋፂ፣ ጨፍላቒ፣ ርእይቶ ካልኦ ዘይቅበል፣ ኩሉ ስልጣን ብሒቱ ዝግበት ናይ ጥፋኣት መራሒ ማለት እዩ። እዘን ኩላተን መለክዒታት ኣብ ኢሳያስ ኣፈወርቂ ንረኽበን። ስለዚ ተቃውሞ ኸስዕበሉ ባህርያዊ እዩ። ኣብ ክሳብ ዝገልጾ ዘለኹ ኣብቲ ዕሙቕ ዝበለ ናይ ዲክታተር መግለጺታትን ኣካይዳን ኢሳያስ ኣፈወርቂ ኣያተኹን። ስለዚ እቶም ዝቃወሞ ገሊያቶም ሃገር ናይ ብሕቱ ከም ዘይኮነትን ብናይ ኩሉ ኤርትራዊ ድልየትን ፍቓድን ክትምራሕ ከም ዘለዋ ስለ ዝኣምኑ ንጨፍላቕን ባሓትን ኣካይዱ ይቃወሙ። ገሊያቶም ኤርትራ ቀዋማዊትን ብሕጊ ተማዚዛ ክትመሓደርን ዘለዋ ሃገር ዳኣ እምበር ብውንታ ሓደ ውልቀ ሰብን ግጅልኡን እትካየድ ናይ ውልቂ ውርሻ ኣይኮነትን ኢሎም ይቃወሙ። ገሊያቶም ኣብ ውልቆም ወይ ቤተሰቦም በቲ ስርዓት ዝወርዶም በደላት ነዲሮም ይቃወሙ። ገሊያቶም ናይ ስልጣን ህርፋ ነሕዲሮም ይቃወሙ። ገሊያቶም መጋበርያ ባዕዲ ኮይኖም ይቃወሙ። ገሊያቶም መበገስ እዩ ዘይፍለጥ ፅሊ ኤርትራን ኤርትራውነትን ሓዲሮም ይቃወሙ። ካልኦት እውን ይህልው እዮም። ኣብ ከምዚ ኩነታት እታ ኪኖ ኢሳያስ ኣፈወርቂ ዘላ ኤርትራስ እንታይ ኮን ትመስል ዝብል ሕቶ ምልዓል ኣገዳሲ እዩ። ብፍላይ ኣብዚ ሕጂ ዘለናሉ ሕወሱ ዝበለ ፖለቲካዊ ኩነታት ሃገርና እዛ ሕቶ እዋናዊት እያ። እቶም ትድግፉን ንቃወምን ብዛዕባ ኤርትራ እንተኮይኑ ትዛዕባ ካብ ዝፈላለየና ዘረኽበና ይበዝሕ። ነቶም ብዛዕባ ኤርትራ ንሓስብ ክብልን ከለኹ ነቶም ብትሕቲ ሃገራዊ ኣተሓሳስባታት ዝድግፉን ብውልቃዊ ጽልእኒ ናይ ደጋ ኣጀንዳታት ንምስሳይን ዝቃወሙን ዝብልከት ኣይኮነን። ምኽንያቱ እዞም ክልተ ጫፋት ብዛዕባ ኤርትራ ኣይኮነን ኣጀንዳኦም። ክልቲኣቶም ብማዕረ ጸረ ኤርትራ እዮም። ስለዚ እቲ ሕቶ ነቶም ዝድግፉን ዝቃወምን ግን ኤርትራ ዛ ኣጀንዳኦም ሃገራውያን እዩ ዝምልከት። እታ ኪኖ ኢሳያስ ኣፈወርቂ ዘላ ኤርትራ እንታይ ትመስሊ ዝብል ሕቶ ነብሲ ወከፍና ኣብ ኣእምሮና ዝሰኣለና ስእልታት ኩሉ ንቡር እዩ። ነቶም ንቃወም እቲ ለውጢ ከይወዓለ ከይሓደረ ሕጂ ክኾነልናም ፈተናም። እቶም ዝድግፉ ግን ለውጢ ዘድልዮም እውን ኣይኮኑን።
لو تغمت سلا زخونا جن كلتينا كن راخبينا كلو فتنات التقاومتي هقراو كنو التقاومو انقول لنا جا عصر تحمشن فتن فورتون يبعال ورد على مالتهم كساب حجي سمرن بحج غمت زغل ايرترا و هقراو نتماع كل زقبرة فتنة كلو داعي كلون نجيزا هنقول فينا حانتي نترتنا قرقن إسيا صافوركي فوتر ورد سبنبر كامار زمت ايكونن اما بدهريو انتاين غنتبام بعافشو ديكتاتوران سرعاتا تابز الليلو بدهريوم زتا فراليو عينة تاتني مساقا قر مدرحات يمز غصاتو بساورا زمت لوتي ناتو بحريات حيزي زمتم كابها قر نابها قر ويكاب حادني تاريخ مدرخ نابكال يفراليوم دهري إسيا صافورك زهر لخونا تاتي ارترا أبينا كم نمدبو نتصرو كوانت زيكونم بدرج عالم كم تناتو عينة الدكتاتورات مثل قصو زقات ومتريوتات كم عبنت مصار قنز كاليو نمخانو نمن تاينا أبتت بتوديقنا نزب الحطو مرسو رديو نايم اقبار عاقمنا سلس تداخميو نبزوح مقنياتات ايرتراوان تمسيلوم أمون قونا قوينوم نتغال سقا عنكو فوز زنعو نايوشت عنك افتمن باروم حاد مقنياتيو زياتهم أمور داتوز كينات حد هدي تابيا مستولا زد تقالعو حمشا مسرعنياتات تقرأي تسعر سبع جندا خوينا ممتنيهم أي حفرو أي حانكو قمت ليلوم اتقال أبقورنوم كينو تقرأي تسعر بزي مبالو بعنك فات دنب التقاومو يقلتوهم ودا جغفات اتقال عنك فات بويان استقايدة قداما ومتدتاو أب أولا دباتات دنب التقاومو يو انتوغونا قن بقدام زمت شقر كم زهاري لزمت سكاس أخبيت كاتس عانو زعينة تسلا زخنم اتوم كندق حمى يلزق بأم اتوم دنب تقاومو بعلاتوم يوم بجاكا ني ويانا متأتتاو كالوت بزحت انقطات مدخامنا يمقبار عاقمتاتنا مزرزار زكاليو عبدياسبرا زلو تقاومو مس اوشت زلو هزب ملاقو بوخفت البزي مخالو نروسو زخالي عابت انكي مدخامنا يو مسوشتي ركب كن فترة لزي كالنا لمخنيات بقندو اتما وشت دنب تقاومو تصنحو اقدي مزي تقسكم شقرات سلز تصنحيو سلزي كينو يسيا صافورك نزل لأرترا من بعداو مالت ابايتا تفتي رزلو زي نساقر حق خوين اللوم زقاد سنة نيرترا قدايو عشن بايدو بوشت او نوتن زي روغو حلنان زساقيو بعد مزرف و ديكتاتورات زغون فطر ودا عدام نابت زي ترفقو عزخو لنا مقعز زي ترفايو كالي ترف ابي اللو تماب كل ايسيا صافورك زنبارو ايرترا وان عدم مساتون نايك عرس مزن نوني لنا مسنحاتت نطر مرسيلان ركب مبزاحتوهم بيوت يلون بدرجة أفريكان بدرجة عالمين أبزنا تخلى عدمان نويح أبسلطان زي تصنحون مراحتي لنا مستفتشون إذن الرغبة ملسي وحودة زبالي خوون إسيا صافوركي بزعباتا بدهري زر لأرترا انتاي كم زحاسب بنتصور نفلتنا قريلان قن كم كلهم ديكتاتورات دهرود كد ديكتاتوريا وسرعات كقات ومزخولو تريوتات مدساسي كال أبعا بيت من قصة زقات ومخصصات كنوسد نخل انتقونا قن اتتموكرو نيتن هاقرات مستموكرو ايرترا كم هاقر حادث لزيكونا تمساسا لخونتات كفت اريل كام بقمازك علاي كالن دابنات تموكرو قبت نوسد قبتي كم هاقر نوعيني هاقر نتموكرو سلزلوا اتبت هاقر زقات ومخصصات اب ايرترا ومكاقات اميخي لنا خلي براي نخلن أي كغات منيلنا ون أمدم دم تحن متصحين خلينا أتي ننقص فاروق جمتيلو أبشان شعات ميتن حمسان أربعة كلاي بريزنت نيجبت زخنة جمال عبد الناصر مسموتم حدا كابتوم سينير أوفيسر تبايلم زفلة تزنبرو أما جمت عن نقص فاروق نيك أربعة مشاروخ تزنبرة أنوار السادات يتكيوام أنوار السادات مستقد لدما مكتل بريزنت حلا فحيل عير جبت زنبرة حسن مبارك يتكيوام حسن مبارك مسالس عامتات أبسلت عن دهر مزنح أبكلتشان عصر تحرن بنعب هزب تاليو انتغونا قن اتبدمت هزب التمرتة بمرس التمرح منقستي بحالتات مكل خالني تهاجر تقبل نسل زي رغبة بوتها دراو علوة تاليو حج قبتي أبتحت ووتها دراو قوما ومحدرات ركب أبزا ناي قبت التمكرو مسئر ترا أودا ديرنا أبير تراون كسر رحي خالي نبرو انتهالو كمتا جمال عبد الناصر ببسايت تتكم أبي هلو إتم كتك وزغولو بصوتي سياس أبي عيرا عيرو دربي زحقو قومن قلو وحودات ندقى زوات ونكوينام تفيام يوم يلون كانتا ني أنوار سارا زيتك مكتل بريزنت يلنا بيرترام معرقو بقوبو زيتك جنرالي خول منيسترون يلنا بيرترام تلاختن تتسبيتن يوم تريفهم زلو
كمتم نمنجس مرس جمت إلهم سلطان بعلاتهم حيزم زلوا الجنرالات كألو ديما بيرترام كمتي نايجب زعينت بغطة باورب حازة أساسارو تأمر الجنرالات كألو ديما بزوغين باتكن كابتغا لمنجس تاو تكالات اتوم زحاشة باربو تانايمم لا عدل زلوم حالف تسرايت خونهم زغلو تونكو جمت مقباري كال كم كلا أبنت بزعبانة تونيزيا ديكتاتر زنبرة زين عبيدين بين عالم رأي كال عب كتلاشان عصر تحادن بنعب هزب مستعلي دقفت بين عالي زنبور سراويت مكل خالن سيبيلن لفنت بمفتار نتهاجر نابزغل زر مدركة سقاق روخي لهم كوم عينة تغلو أب إيرترا ألو ديو دقفت يسياسا فوركي كينو مدقف حليفهم انت عينة زد ريو هاجر نابزغل زر مدركة سقاق رزخل بقعتها لهم من يوم دقفت يسياسا فوركي زبل حتاتات مرسي اليوم كابتم أمكل خارزلو تران حلفتن كومون كابتم أمني سرطازلو سيبل سباتن كندهم إيتاويتهم دقفتي إسياس فلو تايكونن مبزاحتهم بأكا إدا إسياس زي حقوصاتكم زخونو قل رديو أمونغوهم قن بزي إسياس كتنفوزو زي كلو إدا بيزا إسياس كمزلو مقمازا شقراي كونن نزوم إدا بيزا حيزو دماي إسياسا فوركي دلي تغفتو بسان حيزلوم سلازي دحري إسياس أمونغوهم زي حقوصاتن اتوم إذا بيزا إسياسن انت عينت كونتات كم زفتر بقماتو زكا لايكونن بحادو غينام تسماميعم نيرترا نابزغلت المدركة السقاقر وياميل كام حساب قن زكا لايكونن كم سالسي عبنت بزعبا ناي ليبيا ديكتاتور زنبرة معمر القذاف مرأي كال أب كلتشان عصر تحالن معمر القذافي بنعب هزبيو كاب سلطان تاليو انتغونا قن اتناتو ملاي وقاح الحرزة سعبن نتهاجر أب زيت واتسوناي تفاق التخيلات شبمن هنيرو بتوستاقي ناي دقة متتاو استحاوصو أزيو حادقة نخولتاتي فاتيرو كمتي ناي ليبيا كونتات أب إيرتراك خصة تقولو لديو مولو بمولو تعمامين كازم اللي سحطو كوانتا زي كونم أزي تقولو تسبي بخبالي كاليو يغون نبر اتيار تران مفراز قبر ناوشت اندقن متخوطاقاتن اندا حايل انتقايدو كاب نايلي بياكوناتات زي كان ملت نخارينام كام رابعي ابنت بزعبا ناي سودان ديكتاتر زنبرة عمر البشر مستعلي زلتا فترة كوناتات مرعي كال عمر البشر اب كلتشان عصر جاعتن هزباونا عبد تغتيلو السعابة وتهدراو علواي كاب سلطان عاليوام مستي ناي قبط زوالا دروالا كوانتا زيكونا ناي سودان مكلقال جنرالاتون بناي كوتا بارب حالتا أساسا رسلا زخانو نروبحوام زدابا زخوان حيلي سلطان كهزف كوني كونون كومو غند زخوانا دما نتدهر علوال بشر سلطان حيزو زلبرة سيبيلا ومنغسي نتهاجر نابتزقل سل ديموكراسيا ومنغسي قساقاقرا عدل كاليوموام ناي إيرترا جنرالات انتاي زدتا أساسر نحبار ربحالوام كرم قلع عمتاتو كوا قلبت هاقراو عقل قلتا تاكيموم جرادينن كال نقداو نتفاداتن كاكايدو جميرم ليروم انتغونا قن كم تسترعي ابنحاد حدوم كساب بتقيت متهر رامزب سحيو لدرن تزي كوينو زت امروم كتباو نتفاداتا يا معبولون كاكام كنتاتو زتك امولو متتاون اي سياسا فوركون كم تزدلخا معبولو زفقل لما ينبرن سلازي جنرالات ايرترا انتاي تراخل صوات خمس غولو نتراي كونن كم حمشة أبنت بزعبة أبي إثيوبيا بدحري ديكتاتر من الزينة وتفترة خونتات من رأيوني كال إتي نايمتك كامسرح بتاقديمو بسرعة من الزينة وستعتاته ناي بيهر محدرات بلاشي سلت سنهم نتماع كلاي من قصة قواتات أرن كارغا قنزفتن حيلي بتاعدة بتخالد ما نعيثران شوعاتن عمتات أب سلطان زيت سنهن يويانا حيلي كاب سلطان مقلاي زفتر اللغلولو نابت قلو لزخوانا وقحاد هد معبيلو سفزي بلناي سب النبرة العنوزة سعبة كونات كم زول لعز قبرة كستي من ركب كمتي أبي إثيوبيا استغس خونتات أبي إيرترا في التاريخ اللون زبل حتو أي فاري تمرسي مغنياتو إيرترا خمتنا إثيوبيا ببهر استمغا قلم حدرايت أنهن ولقوا اتبهر تبايلو أبي إيرترا زتكسا قلالة زي قلعن حدقا خس عبز خلن تخونم بغمتنا إثيوبيا عينت بوليتيكا أورا دبات تسر عقنا يكونن اتي من محدارون كاب أوراجا نابزوبا زبل سفح زبل حوقاف غرط بمقيار أوراجا ومتفنان مقدار زحلنا أكايداي تنهو سلازي بهير توكر ويون أوراجا مسرز قبرة قجت كلا عالزكال هيكونن
ምናልባት ግን ናይ አውራጃ ሕማም ዘለዎም ባእታታት ስለ ዘለዉ ብናይ ግዳም ብትኩታ ክሽግር ክፈጡ ዝፍትኑ ኣይክሳኣኑን እዮም። ብዓፈሹ ናይ ኤርትራ ኩነታት ነትናታ ናይ ውሽጢ ሓቅታት ዘንፀባርቕ እዩ። ናይ ዝኾነት ካልእ ሃገር ኩነታት ቅዳሕ ክኸውን ኣይክእልን እዩ። ተመሳሳሊ ኩነታት ክፍጠር ከም ዝኽእል ግን ኣብ ግምት ምእታው ፅቡቕ እዩ። ብፍላይ እቶም ኣሉታዊ ሳዕቤናት ዘኸትሉ ኩነታት ንኸይፍጠሩ ኩላትና ዝከኣለና ክንፅዕር ይግባም። ኪኖ ኢሳያስ ኣፈወርቂ ዘላ ኤርትራ ክንጥምት ከልየና እዩ። ኢሳያስ ኣፈወርቂ ኣብ መወዳእታ 1966 ናብ ተጋድሎ ሓርነት ኤርትራ ተሰለፈ ኮይኑ ስልጣን ክብሕል ዝጀመረሉ ግን ድሕሪ ምምስራት ህዝባዊ ሓይልታት ኣብ 1970ታት ብፍላይ ከዓ ድሕሪ ምምስራት ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ኣብ 1977 ነይሩ። ካብ ሸውዓት ሒዙ ዳርጋ ገባርን ሓዳግን ኮይኑ ድሕሪ ምፅናሕ ድሕሪ ናፅነት ኤርትራ ድማ ክሳብ ሕጂ ዲፋክቶ ፕሬዚደንት ንኤርትራ ኮይኑ ፀኒሕ ኣለዎም። ኢሳያስን ናይ ኢኳቶሪያል ጊኒ ፕሬዚደንት ቴኦዶሮ ኦቢያንግንን ተቀራራቢ ናይ ስልጣን ዕድመ እዩ ዘለዎም። እቲ ቴኦዶሮ ኦቢያንግ ዝቆፀሮ ናይ ስልጣን ዕድመ ናይ ሃገሩ መራሒ ብምዃን ዝቆፀረ እዩ። ናይ ኢሳያስ ኣፈወርቂ ናይ ስልጣን ግዘ ግን ቅድሚ ናፅነትን ድሕሪ ናፅነትን ተባሂሉ ዝምቀል እዩ። በዚ ኮይኑ በቲ ኢሳያስ ኣፈወርቂ እቲ ዝነውሐ ኣብ ስልጣን ዝፀንሐ መራሒ ብምዃን ሪከርድ ሰይሩ ይርከብ። ንሕና ድማ ነታ ኪኖ ኢሳያስ ኣፈወርቂ ዘላ ኤርትራ ከነማዕደወሉ ዝግባአና ግዘ ኣኺሪ እንዳበልኩ ንሎሚ ዘዳለኾ ፅሑፈ ይዛዝም። ክሳብ ኣብ ዝቕፅል ንራኸብ ሰላም ቅነ ሙኽታር ዓሊ ወዲ ዓሊ።